مولانا عبدالحق گوشی کے اکانی کہ چار پشومانی کار چاریں پشومانی کار یوڑائیں گوشی نام خداوند کریم غفار الرحمن الرحیم رب سماوات زمین تو خالق حق المبین دنیا چ جاہی پرگمین وجہ شومانی جاہی یقین چار ادا نام ذکر بیت گون تو اگر تر فکر بیت ہر چارہ من تو گون گشان ہر چارہ گون تو من گشان بلکہ بے بچے چشان کستر ادرستانی اشین گون تو حقیقت من گشین مردی چ لوگا لنگڑا وحدی چدا رو بی وڑا نئے وار تو نئے دوڑتی چدا نئے وار تو نئے دوڑتی چدا گوجنے نچاری وافدا گوجنی اڑینی جنگلات نی فکر کان چاری دلا اڑے پرچی نکو ہوش میں سرا چونا پرچی نکو ہوش میں سرا چونا بزانتی گونگو کر گرما بزرتی نانو آپ گرما بزرتی نانو آپ ہچبر ندیستے گوجن لاپ شومان آر روچتاں کی شپا شومان تاں روچ شپا نیستیں وتی بود تبا نیستیں وتی بودش تبا دومی کسیں آبی سما ہست نکشتی موسما ہست نکشتی موسما وجہ ہر جا کے حاصل موچ بیت یہ چووتا ناہچ بیت شومان انتا سال دگر نی شومان انتا سال دگر چی پرچی نکشت خوشکتر پرچی نکشن خوشکتر سیمی اڑے لوگ تہا سیمی اڑے لوگ تہا گر تو چشی معلوم نئے آ مسترین بیماریاں وڑا آ مسترین بیماریاں سرین ہستنو واریاں سرین ہستنو واریاں وادی صدانتے مرد جنین وادی صدان مرد جنین اور نیتو گوڑ گچین مردیں گچین یہ نرز آ کے دلا رس سست بست آ کے دلا رس سست بست شومان بھی تن زندگین شومان بھی تن زندگین ہر جا کے رو شرمندگین نامی جہانا گندگین جو آئے دم ہندگین مردم چشین جوان نبیت مردم چشین جوان نبیت وشواد و نیک نام نبیت چاروں تباہین سرا ناراضی شائیں قادرہ ناراض شائیں قادرہ تا زندگی نشتگ ادا نیست سماج سے گوشت سی نیست سماج سے گوشت خدا وقتی کے روچے بن تمام وقت کے روچی بھی تمام روت کو دلا درد و گمان کھایاں خطرناکی نفر بیوا کو ترندیں گونگو کر بیوا کو ترندیں گونگو کر گون صدمنی گرز و تفار چونیں تی دین حبار نی حیران بھی چھین جواب گندی ہزاریں بیم و عذاب گندی ہزار بیم و عذاب گران خداوند غضب رب نارضائیں نیستتاب گنجیں درم بیتنا امید نی گنجیں درم بیتنا امید گوٹ گلوان گپتا ہید زانتی نزانتی نیک و باد نی زانتو نزانتو نیک و باد شومان بھی تاکہ آباد حقانی گشیتے سوج پاد چو سنٹوئے باریں تکاد چو سنٹوئے باریں تکاد منتوار